رسول الله وعلى آله وصحبه أجمعين. يقول المؤلفان رحمهم الله هري بكرمكو بديدو ويندم بين دو دفتر بلاغة الواضحة جنجينو بحثها هوتي بحث المجاز العقلي. عند إن شاء الله إنات بحثا جديدا أسبوع الفائت إن جنجون كوني مجاز المرسل. إنه ده مجاز المرسل المجاز ينقسم إلى قسمين. مجاز نسندتي بتجديدي كو أدي كون دبور هري كلمة إما أونا حقيقة ما دون أونا مجاز، إما الحقيقة وإما المجاز. هري نو مجاز كدون كدي نسندتي ديدي كو مجاز اللغوي ومجاز الأقلي. مجاز اللغوي كدون كدي نسندتي ديدي إن الاستعارة ومجاز المرسل. هرينو كونتو دي سيرتري الاستعارة علاقته المشابهة ومجاز المرسل وعلاقته غير المشابهة. هري استعارة إنينو هنو سندتي تصريحية ومكنية. هري كدي أندو هنو واوي ونو دي أصلية أو تبعية، هنو واوي كدي ونو مرشحة أو مجردة أو مطلقة. إنه ده مجاز المرسل وعلاقته غير المشابهة. دي موني ايوتو ده دوفو انن جانجينو دي علاقة مكون غير المشابهة هي نواوي ونو علاقة جزئية، نواوي ون ده علاقة كلية، نواوي ونقول علاقة كوينتين ون ده محلية، نواوي ون ده علاقة حالية. نواوي كدي ونو علاقة مسببية، نواوي ونو علاقة سببية كمجاز المرسل. هراي نون ونو سنداري درس مفيدينو دنون كمتنبي إني دون كمجاز المرسل له أياد علي سابغة أعيد منها ولا أعددها دونكو علاقة سببية. قال دالي دون وقال تعالى وينزل لكم من السماء رزقا دونكو علاقة مسببية. إني دو علاقة مسببية سفسي رزقا أنكو مسبب والمطر هو السبب دونكو دو علاقة أنكو مسببية. كو إني دو كم بعثنا الجيش جرارا وأرسلنا عيونا دو هو أطلق الجزء وأراد الكل. جاكا عندي علاقة في مجاز المرسل نواوي ونكري جزئية. قال لك الدال وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم لو أطلق الكل وعراد الجزء لو علاقة كنوا علاقة كلية. قال الدال وآتوا اليتامى أموالهم لو كان ينكدكم مجاز مرسل ولكن العلاقة لو كان يكونوا اعتبار ما كان إنجانينو دونو. قال الدال إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلد إلا فاجرا كفارا كاعتبار ما يكون كهون وانتو يندي. قال دالي دون فليدعو نادية لو علاقتهم كونوا علاقة إني دوكو إني دو علاقهم كمحلية علاقهم كمحلية. قال دالي دون إن الأبرار لفي نعيم لو علاقهم كحالية لأنه أطلق النعيم وأراد الجنة. سبو قد كنتو ونتا كندر الجنة ونكندر نعمة لكن أطلق هن النعيم وأراد الجنة. هري إني عندي دائما علاقة أو علاقة مجاز المرسل غير مشابهة دائما كلفظ أون جوكتا. علاقة كنون كدي استعارة كلفظ أون جوكتا. علاقة مجانجة أون نون هند كنون كأقلية كحقي لين جوكتا وليس لفظية. هند كنون جانجة هند أين المجاز الأقلي. أنا نقول دبر في ينفامو درسو جمين إنفو إني بلغون كان يمكن كو جوجي ليرغول درسو جدي كو جانغو ندين كو الحقيقة جانغو دين والمجاز. الحقيقة والمجاز. مجاز إنو دين سندتي ديدي لغوي عقلي. لغوي عقلي. عقلي لغوي يمكن ينكدي نسندتي ديدي لغوي إن هن استعارة
استعارة مجاز المرسل مجاز المرسل عندي دو جكا الاستعارة والمجاز المرسل هو قسم من أقسام المجاز اللغوي المجاز اللغوي جونو أولو علاقة مكو أنكو المشابهة أولو علاقة مكو غير المشابهة أولو علاقة مكو غير المشابهة أولو كمشابهة ونحن هير دين درس في اليوم ستاوي كدوني في أولو علاقة مكو en wowlino fi alaka makko dayma ko musaba odo ko غير mushabaha odo dawahebo sababiyya musabbabiyya i'tibaru ma kana i'tibaru ma sayakunu mahalliyya haliyya engini juz'iyya kulliyya hande non kombo wonden e jangude ko odo majazul aqli majazu al aqli odo ko hondum jokki isti'ara on ko lafzu on jokki al lafzu majazul al-mursal kanyum kadi ko nu jokki ko al-lafzu ko kongongol majazul aqli non kanyum wona kongongol jokki huwa al-isnad odo ko al-isnad jaka en andi al-majazu yanqasimu ila qismayn lughawiyyun wa aqliyyun wal-lughawi yanqasimu ila qismayn isti'ara wa majazul mursal wa alaqatu al-isti'ara huwa al-mushabaha wa alaqatu majazul mursal wa ghayri al-mushabaha odo no senditi kanyum kadi didi enen innino makniya wa tasrihiyya min haythu arayka senditagol min haythu al-hadfu wa mushabbahu bihi aw musta'ara wa musta'aru lahu jonno si tawi woni odo kanyum hare si tawi woni ko jokkugol mulaimo himo senditi murashaha wa mutlaqa wa mujarrada odo amma odo alaka makko ko ghayr al-mushabaha e wowlino wondema alaka makko hino wawi wono juz'iyya أو كلية أو اعتبار ما كان أو اعتبار ما سيكون أو اعتبار المحلية أو الحالية هندنو إن غيني أودو هند هيدن جانغو دكو إنت بحثو مجاز العقلي كل وني مجاز العقلي جاكن عندي كم إني ميلو عقلي بودي مقدمة كل قلنا لوكو فيها إلا سميني دو جوني ازدحم الشوارع haray laawi ɗin ɓiƴodiri ko laawi ɗin ɓiƴodiri ka ko yimɓe ɓen ɓiƴodiri ka laawi simini ɗo joni tajri min tahtiha al anhar calluɗiɗi no ila kono no woni ɗuma anhar ko foseji ɗin ko ndiyan ɗan woni e ilude ka ko foseji ɗin ko ndiyan ɗan woni e ilude ka hoore foseji kono wayni tajri min tahtiha al anhar la tajri min tahtiha al ma ko ma on woni e dogude wa laysat al anhar جاك عندي أوكو مجاز العقلي كو يود إسناد شيء إلى شيء ولكنه في المعنى الحقيقي هذا معنى أسلا سايورني تكندر أتبعي وندما معنى أسلا الله دالي فاسأل القرية لاندو سارندن كو سارندن لاندتكا كو هم بميرن كو دون دوني مجاز العقلي كو مجاز kono ko haqqille de waawi hewtitagol wondema haray koko tugora do ko haqqille waawi hewtitagol haray na ko wala kon fanda وروني مجاز العقلي جاك عندي مجاز مجاز اللغوي كانوا استعاره ومجاز المرسل لو كانوا كل لفظ جوكي قول تقول هل فري هروناك معنا ما يدون فانديدا اما دوكو حق اللي دي واي هيوتي تقول هراي كو هون وني دون هاند بحث من انكو مجاز العقلي ان غايني جبل مجاز اللغوي بمعنى فامي جوني ما ينوكا داسمن دوكو هراي كو ودان دو كو مراجعه سريعه في هوتوتاغول في واو توكينديرغول درسو جيمين فيديو دي هاندي ني المجاز العقلي المجاز العقلي مجاز ندرتون كونو مجاز كونو هوندو وليس لغوي وانما هو عقلي ارايكو حقيل دارن كاو اندي دو قال المتنبي يصف ملك الروم متنبي لو صفه في لاندو رومون بعد ان هزمه سيف الدوله او ان تدو سيف الدوله haray ko neddo no lamino do sare no wi'e Halab deuxième capitale Syrie ngal premier capitale ngal ko Damas deuxième capitale ngal on inete ko Halab ko odo non lamino Sayfu Dawla lamino enden nokkure don haray ko Sayfu Dawla mujamma sino inde makko den ko Ali ibn Abdullah amulaqab bi al-Hamadani at-Taghlibi
وإني ويمشي به الأكاز في الدير تائبا وقد كان يعبى مشي أشقر أجردا دارن وإني ومشى به الأكاز ومشى به الأكاز أكاز كون كو تغردو ndun yehi ko tuggordu ndun yehi ka ko jogiiɗo tuggordu ndun on ko jogiiɗo tuggordu ndun on yehi walaysa tuggordu ndun jaka en andiɗo usnidal almashyu ila al ukaz wa huwa majazun aqli usnida almashyu ila al ukaz huwa al asa jaka en andiɗo innugol wondema tuggordu ndun yehi parce que ɗo inni wa masha al ukaz ko ukaz o woni fa'il masha leggal tun yata ko ko ɗum waɗi jaka en andi wona tuggordu ndun fanda ko jogiiɗo tuggordu ndun on fanda ɗo asnadna al mashi ila al ukaz wa huwa isnadun aqliyun ko isnad mo tawata sa vérifie a tawa haala kanka sella few ko ɗum waɗi en innay ɗo kañum kadi huwa ko ɗum ɗo inete majaz al aqli li anna al aqlu yarfudu an yakuna an yusnada al mashi ila al ukaz mi anda sen faami donc ko woni majazul aqli ko ɗettugol hunde damminora e hunde tawata sa yurnitike a tawa sella sabu sen ini tuggordu ndu yehi tuggordu yata ko jogiiɗo tuggordu ndun on yata faami ke ɗo ka ko ɗinete majaz al aqli wa yamshi bihi al ukaz fi dayri ko inete addayri ko suudu julnayɓe imamuɓe chrétien ɓe ɓen cuuɗi maɓɓe ɗin wondema o neɗɗo ɗo wondema ko ɗum woni o yaadi e tuggordu ndun naɓimo fi dayri ka nder galle makko ka nder cuuɗi maɓɓe ta ibantay ko tuubuɗo wa kana qad yaba mashi ashkar ajrada hare ko inete ashkara ajrada ko ɗi pucci boɗeji jogiiɗi a leeɓi tiiɗuɗi hakke fewde mo jogino doole hari wohi mo atto ɗin pucci ɗon kono ɓay o nangodiri e o julɗo inneteɗo ɗo sayfu dawla on liɓi fi makko o inni wo wondema hande kadi ko tuggordu ndu woni mo ko tuggordu ndu woni e yawde ɗo ko gimol ngol falan yetade o neɗɗo ɗo salinoɗo hari o saloto kanko e puccu kelɗiɗi ɗin yoɓe adodir hakke makko jogino doole ko honɗum nomo wonti o wonti hande kadi mo tuggordu poɗata holli wondema doole makko ɗe hari on ɗum doole makko ɗe yani kono ko faala ɗen ɗettude ɗo ko wa yamshi bihi l ukaz ko ɗo haray majazul aqli on dogi wa yamshi bihi l ukazu fi dayri enen ni fi dayri huwa wondema ko baytu arruhban aw daru arruhban taiban wa qad kana ya'ba hari himo salo mashya ashqara ajrada hari mo salo adodirgol e pucci jogiiɗi doole ɗi hakke makko jogiya doole ari haygoye pucci ɗin ɗon suusatamo fika dogugol e ka kelɗugol kono sayfu dawla wattimo on ɗum wattimo tuggordu faamike managimol ngol ka ɗiɗaɓum ɗum oyni bana amru bnu l asi madinata al fustat bana ndaren ɗo kañum kadi winden ɗo oyni bana amru bnu l as بنى عمرو بن العاص مدينة الفسطاط وإني وندما سيدنا عمرو بن العاص ما هي ندي ساري ويتين فسطاط ندي ساري ويتين دو فسطاط كباليجي قاهرة وني كباليه قاهرة نجايا باي سيدنا عمرو بن العاص نادي دينا e nder leydi Égypte ndin saare nde o atti mahude nden ko nden innete alfustat ndeɗo saare konto nde woni koye nder Égypte takko Qahira joni noon ɓe ɓeydi wondema seydina Amru bunul As darni nde saare ɗo ko seydina Amru bunul As darni nde kako kamɓe newni yo nde darne hinde lanɗo yahata darna suudu ko kanko jonnata himɓe ɓen yo yawa darna nde jaka en andi ɗo bana أسند البنية إلى سيدنا عمرو بن العاص كونو هنا مجاز العقلي كونو إما كانكو يميري كونو هنا كانكو ماهي كانكو يميري كونو هنا كانكو ماهي جاكن عندي دو إنو قول وندما أو ماهي هو مجاز عقلي
si goɗɗo joni inni lan lanɗo no yahama suudu ko inneten an a fama par ce que ko majazul aqlini nde tawde wondema haray ko kanko yamiri yo waɗe ko ɗum waɗi usnida albunyanu ilayhi walam yusnad ila baniha fami ke ɗo kañum kadi ka jaka andi bana amru bnu l as ɗo ko ɗo woni majazul aqli wa alaqatuhu ɗo wa alaqatuhu sababiya ɗo ko sababiya li anna al ukkazu sababun lil mashi ɗo kañum kadi li anna amru bnu l as sababun lil bina jaka andi ɗo ko majazun aqli wa alaqatuhu السببية وعلاقته دكونهم السببية لأن العكاز سبب للمشي وكذلك عمرو بن العاص سبب للبناء فهمك كوني مجاز الأقليكا بيني دو كان يكدي دوما ويندن دو أرانو جاكن عندي العلاقة في مجاز العقلي نواي ونغو السببية السبب أبي وين دموجا السببية هراي كو باسكي نقل مثال دو علاقته كونو السببية لأن الأكاز سبب للمشي وكذلك عمرو بن العاص سبب للبناء جون ما يكدي دابو بيني كتاتابو نهار زاهد هرى نيالور مورودي دون صائم النهوري وليله جم مكون قائم الندري نيالور ما نهورتا كونو بي اندر نيالور ما اون هورتا نيالور جم ندارو جم دارتا كونو بي اندر جم ما اون داروتو مي انداس فامي جاكا هنا أسند بين نهار زاهد وين أنقل مثال لو كان ينكدي نهار الزاهد صائم لانتنينو وليله قائم اوكي وليله قائم هنا أسند الصيام إلى النهار إن عندي ودما نيالورما أون نهوري نيالورما هورا تاكو ون بكندر نيالورما هورا تا جاكا إن عندي دوكر مجاز عقلي هنا كمان أسند القيام إلى الليل وهو مجاز عقلي ما الناس يفهمي دونك إن عندي دو نهار زائد صائم أو أين نهار الصائم إن ودي دو إسناد الصائم إلى النهار وإسناد القيام إلى الليل وهو مجاز عقلي دو كان ينكدي سافيري رينو والو رينو هذا حالا كان سيلا سبو أي نتا نيالورما نهوري أي نتا جمع نداري كون بكندر نيالورما بين هورتا كون بكندر جمع بين دارتو جولا ما الناس يفهم جون هذا كون دون على قوندو نهار زائد صائم وليله قائم دوكو هنون علاقته زمانية لماذا سبو نهار دو كونون كو زمانو ليل كان يمكن كونون كو زمانو كل وادي علاقته هنا الزمانية فهمي كا علاقته هنا الزمانية هبي جو ديدي هبي سببية هبي زمانية وإني كان يمكن ازدهمت شوارع القاهرة هراي لاوي إزبت دين بيجونديري لاوي دين بيجونديرتا كو wonu be kander laawi ben bijondirta ko wonbe kander laawi ben bijondirta do ko misal tata bangal adden misal tata bangal winni ازدهمت شوارع القاهرة ازدهمت الشوارع القاهرة جاك دو كان كدي هو أسند الازدهام إلى الشارع هور لاوي دين كانيو هيوتا كو wonbe ka laawi ben hewata jaka do non en andi hare o shawari ko fi zamanu ka ko fi nokure do huna alaqatuhu almakaniya en bi do didi almakaniya en bi do tati en andi majazul aqli no way wono alaqatuhu sababiyya aw zamaniyya aw makaniya do ko makaniya لأن الشوارع هو تدل على المكان هي تدل على المكان فإن ازدهمت شوارع القاهرة
بمعنى ازدهمت من فيه هنا لا بين هيبي كون بكندر لا بين هيبي فاهمي كده كده بيني ادو كانيو كدي جواب جد جدك وكد كدك جد جدك ويدو كانيو كدي جد جدك او جد جدك ويدو o innen jadda ko wakkilagol jadda o wakkilike jaddu non ko wakkilare ko duwaɗa inno ko wakkilike wakkiliɗo lakin usnida alfi'lu ila almasdar wa lam yusnad ila alfa'il mais mi anda sen faami normalement ko ya innu wakkiliɗo on wakkilike kono na ya innu wakkilike wakkilare nde wakkilare nde wayi wasiko wakkilare wakkili nanu wakkilare wakkilto ko wakkiliɗo wakkilto mi anda se faami yewterne jake en andi usnida alfi'lu aljad ila almasdar هنا أسند الفعل إلى المصدر ولم يسند إلى فاعله أو مفعوله ما ندو كان سنفهمي أوكي جاكن عندي لو كان ينكدي علاقة دون كونو مصدرية 4 المصدرية وفيهم إن مصدرية لأنه أسند إلى المصدر فهمي كده كا دونك أسند إلى المصدر ولم يسند إلى الفاعل ولا إلى المفعول فهمي كده لو كان ينكدي أوكي وإني لو كدي قال هطيئة وكد كدك نفوك قوتو جدك وكد كدك بمعنى اجتهد جدك بمعنى اجتهد وكد بمعنى اجتهد ولكن الشاهد فيه هو أنه أسند الفعل إلى المصدر ولم يسند إلى فاعله فهمي كده وكذا وقال هطيئة دع المكارم لا ترحل لبغيتها وقعد فإنك أنت الطاعم الكاسي كونو أفعل أودو هطيئة كو هماونو أو كدووني o wadi ko nete hija ko ya himu gimi yenno ra goddo ka der gimi ton hoyna fi makko ko dinete al hija hutay'a tay goddo go sayidina zibrqan radiyallahu anhu kanko e hutay'a be podondiri hutay'a himingol gimol do o inni sayidina zibrqan o inni da'i al-makarima terto ko kala ko nafi teddungal terto teddule la tarhal li bughiyatiha wata yawda ba fi den teddule do waqud jodo fa innaka anta at-ta'imul kasi ko woni nyammino holtino sayidina zibrqan nani kan hala don yey holliti sayidina umar inni wonde ma hutay'a himido gimi hoyni la mojjano jama'un inni hali bako hali ويا إني ودعيل مكارم ولا ترحل لبغيتها وقد فإنك أنت طاعم الكاسي بيننا تعارف بين إني أو واتش جودو كو أنيمي كو أوني نيامينو كو أوني دومانو كونو في الحقيقة هطيئة جاسين سيدنا زبرقان في يونو باسي سو إني كالا كولت تدونغال أن تايو دا بانغال فيو جودو كو أوني نيامينو كومبو جودو تو نيامينا ما نياميني كو سوناجو o fala inude an on si teddungal no wowlede ta wolu fi mu few yaw jododa teddube ben addante ko nyama sayidina umar baynani gimidin andi wondema oya jasimbe do me be ni no gimongol oya wacce fi danningol hala kan mais finalement be nanguno sayidina be nanguno odo hutaya o so kanko mo sokano fi ngol gimol do fi honnu parce que do no konton shahid وإني وقعد فإنك أنت الطامئ الكاسي أكلوني شاهد وقعد فإنك أنت الطائم الكاسي وكو أوني نيمينو كوني هولتينو كون هنا دو مفاندي باسكو دو كو فاندي هو المطعوم كون نيامينتي دو هولتيني كون بو نيامينتي هولتيني وصناجو
ko sonnajo holtinte siko faala no kala ka teddule wolte yo fo yo wowlu kono an noon an mérita wowlo fi teddule ɗo jooɗo ko a ñamminteɗo holtine ko ɗum waɗi oya ɓay ko nanowo arabe o nani ɗum ɗo tun o fewni kisanka lanɗon o enni kaari hoy nilange gimol seydina Jibril Khan finalement hutay a lannitori sokede fingol gimol ɗo kono ɗo o yi hakke ko hutay a ƴoƴi o innali ɗo ko an woni ñamminteɗo o gollitiri ko an woni ñamminowo kono mana encore ɗum faandi ko an woni ñamminteɗo limada li anna al alaqa huna ɗo a taimu ko bimana al matum ñamminteɗo o al kasi ɗo ko bimana al maksu هو استقدم اسم الفاعل وأراد اسم المفعول هو استقدم اسم الفاعل وأراد اسم المفعول كل سنان أنا وموجة وتا باسكي أسنداري دو دع المكارم تبتو كلا كوين تتدولة وقود جودو عندك حالة كان فوق كتير هاري هنا في كتير دونغال وانا ولد فيمو ولا ترحل لبغيتها تا يوم في كوين تتدولة أفر تتدولة وقود جودو فإنك فلت نوعا أنت الطاعم كوني نيمين تيلو كنوني معناه الكاسي هلتين تيلو وفعل إنه قول سيدنا جبريل قان هي دواي وصلنا جو يو جودا تادا وفيو كوين تدونغال جودا كسودو تدو ببين أدن كنياما فاري كي مونغول كا أو قصير لو كنت نوني شاهدون هو استقدم اسم الفاعل الطائم وأراد المفعوم واستقدم الكاسي وأراد المكسوب كان يقول لي تري هالفرق كنا مفاندي المطعوم الله سبحانه وتعالى كان يكدداني وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا كده هو نشاهدون دوما جاكا إن عندي إن يبيدو جوابهم كو استقدامه إني لو كونوا كو اسم الفاعل وأريد المفعول هريكو اسم الفاعل مقول تريدو كونو أو فاني اسم المفعول بس سيكون سيتاول اسم الفاعل هريكو تدونغال كونو سيتاول اسم المفعول جودو كوانيام مينتا كوانيام مينتي هري هنا غوتون كدوادي هنا استخدم اسم الفاعل وأراد المفعولية الله سبحانه وتعالى إني وندما لا يؤمنون بالآخرة حجابا مستورا من ودي نما هيدودة حجابا هيدودة مستورا كونو فيرتين كبمانا ساترا باسكي أوني ستاي وني دجانغو ده القرآن جعلنا من ودي بينك حكنا ما وبين الذين حكنا بين لا يؤمنون بالنال بالآخرة دارنغال حجابا هيدودة مستورا كونو hedango kono ko faada do ko faada do mastur ko inu satiran ko suudu dum masturan suuda dum jonno Allah subhanahu wa ta'ala do ini wada hedode suudande ko he ko no faada do ko hedode suudunde wana suudande me mandaze fami huwa istaqdama ismu al-maf'ul wa arada ismu al-fa'il aksu odo استخدم اسم الفاعل وأريد المفعول odo استخدم المفعول وأريد اسم الفاعل باسكو دوكو فينا تاونو حجابا ساترا هيدودي سودونده ونا هيدودي سوداندي ونا هيدودي سوداندي فاندا دو كو هيدودي سودونده مي انا سين فامي دونك علاقه دو كانيو كادي انن اني كو اكس او دو هو المفعول هنا استخدم اسم المفعول وأراد الفاعل ما الناس فاهمين دوكو استخدم اسم الفاعل وأريد المفعول دوكو استخدم المفعول وأريد الفاعل الله سبحانه وتعالى إنه كان وعده مأتيا هري إنه ندون كان لاتك وعده فدور ما كن مأتيا كو أدتين كاكو أريند ولكن هو استخدم اسم المفعول وأراد اسم الفاعل parce que ma'tiyan konu ko ismul maf'ul ko bi mana fodore makko den ko addetende ewrele ko arainde ko kayre arata wona fi ko addetende mako dum ko wadi do ma'tiyan ko bi mana atin innahu kana wa'duhu atin
kono Allah subhanahu wa ta'ala akkitiri ɗon aati noon gollitiri matiyan kama yaqulu ulama'ul bayaniyun aw bayaniyin fami ke ɗi misal jiɗo ka o yini almajazul aqli ko woni majazul aqli huwa isnadul fi'li hara jakaen andi alaqa majazul aqli ina wawi wono sababiyya aw zamaniya aw makaniya aw masdariya أو أن تطلق اسم الفاعل وتريد المفعول أو أن يطلق بالمفعول وأريد الفاعل يعني بيقول تيجي تاتي ناي جيجو أنا يقول ديدو جيجو ون علاقة مجاز العقلي مجاز العقلي ديدو فو هراي أن ستاي وني أن داري نو ويندري نو هراي سلا بس ساين حجابا هيدود مستورا سودان لا كو هيدود دل سودتا ونا كاير سودته مي أنداز فامي كو هيدود دل سودتا wana kayre suddete kono Allah yini masturan arada satiran o woni kadi matiyan wa arada atin ko dum woni do al majazul aqli ko woni majazul aqli huwa isnadul fi'li haray ko tuugirgol gollangal aw fi ma'nahu ma ko nandi e gollangal ko be sozo indi do non ko nandi e gollangal huwa ismul fa'il wa ismul fa'il donc gollangal asbabiyya azamaniya almakaniya awi ko nande muɗum ɗo noon ko ismul fa'il aw ismul maf'ul ko ɗiɗo innete aw fi ma'na li anna ismul fa'il ya'malu 'amala al-fi'l wa kadhalika ismul maf'ul ya'mal 'amala al-fi'l aw fi ma'nahu ila ghayri ma huwa lahu gol ko kongol ngol gollitirɗa tawata tuugi yewtere kono sa yurnitike mana o nder ton a tawa wona ko selli li alaqatin sabu alaqa jogindirgol ma qarinatin heɓa kadi toɓɓum mani'atin haɗay kumma min iradati l isnadul haqiqi haɗay kumma tawata sa ndaari tun a taway ko tuuga ɗon nde yewtere ɗo ka tuuga ɗon ɗum ɗon haray na ko hani si min ɗi ɗo joni wondema bikwongol no windude ko bikwongol inne ko bikwongol woni e windude ka ko jogiiɗo gol on ko jogiiɗo gol on woni e windude الإسناد المجازي كوينة إسناد المجازي يكون هرأيون وانا إلى سبب الفعل نواي وانا سبب فعل وانا كاينو لأنه بنا عمر بن العاص وكان كوني سبب ما نو كاينو لأنه ما شابه نوكاز لنكو سببية نواي وانا كدي أو زمانه كاينو لأنه نهار الزاهد صائم ونهار الزاهد قائم لنكو زمانية أو مكانه وانا كاينو لأنه ازدهمت شوارع القاهرة أنا لاويدين هيوي لاويدين هيوتا كون بك لاويدين هيوتا أو مصدره ونكاي إنه لأن جدك أسندنا الفعل إلى المصدر أو بإسناد المبني للفاعل ونماد توغا مبني للفاعل توتا كفاعل ويندودا كونو كفادي دا مفعول ونكا سيدي كهطيئة إن دا سيدنا زمرقان وندما وقعد إنك أنت الطامع أو طاعم الكاسي إنك أنت الطاعم بمعنى المطعوم الكاسي بمعنى المكسوب أو مبني للمفعول إلى الفاعل ما وولى اسم المفعول وهرك اسم الفاعل فانددا ونك الله إني دون مستورا حجابا مستورا ما كو إني دون وعده مأتيا مستورا كو بمعنى ساترا مأتيا كو بمعنى آت جاكين عندي المجاز العقلي كان كدي هراي wallete faamugol wondema ɗum ɗo ko haqqille ɗen jokki haray ɗum ɗon kañum kadi alaqa mo no way wono sababiyya zamaniya makaniya masdariya ismul fa'il an tutliqa ismul fa'il wa turidu al maf'ul aw al maf'ul wa turidu al fa'il jaka andi majazul aqli haray koymi sendidir ka majaz al mursal ila mari sababiyya musabbabiyya ميلو ماري اعتبار ما كان اعتبار ما سيكون ميلو ماري حالية محلية أو كان ميلو ماري سببية زمانية مكانية مصدرية اسم الفاعل وأريد المفعول والمفعول أريد الفاعل هراي نوم أو يكنيوم مجانغو ندعو استعارة علاقة مكون كانكو مشابهة إما مكنية أو تصريحية هراي مسيكتون هراي مي درسون فاهمي كدو هراي هيدن حتى دو انغال دمال دو ويتنغال المجاز العقلي ان شاء الله هراي درس ارو اناتا بحث جديد هراي نبتا غاينن كو ويته علم البيان هراي كو نو غاسا كو درس ديدي هداني ان كغاندي دو سابو ان يوتينو بلاغا كو غاندي تاتي هاوتيتا ان بلاغا اكو علم البيان علم المعاني وعلم البديع
haray non ko ilmul bayan non de do deftere nde fuddori wa wal balaghatul wadiha haray no haddani en babul kinaya e ko nandi seeda haray en gayni ilmul bayan natane ilmu al maani haray hiden hatta do e o do dars wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh